اے بھائی چر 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 آواز شما اشکنگا اے۔ اے درگیجگ لوٹی کجا ایں؟ آئی باری کو شو یار۔ پدا چی چیزے؟ منی و نہ گنداں۔ شمئے زبان ءَ چی گوشاں؟ اڑے روانی۔ شمئے زبان ءَ سنگتاں چی گوشاں؟ چو ماگس کٹیں چیزے۔ اے نیمگ بھی آواز آئیں۔ آ شمئے نہنگیں، نہنگ آپ ایں بھائی۔ سنگت دگہ وڑا نشتگا۔ آ شمئے نہنگ آپ ایں۔ اشی ہما سرا کپتگ من نگند۔ ہاں، پدا آتک دا۔ چرتانی آواز ایں بھائی۔ ما آتکاں پادانی سلو سلو تران کنگایاں۔ مرچی مئے چھٹی بوتا۔ عصر بعد واکے کنگا ما۔ واک خیر نبی پلکیں۔ من گوشی اگوں شمارا شیئر کناں۔ من گندگے نا۔ چر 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 انچیں آواز کنگی۔ چشی ہی، ہاں، انچو بال کنتی۔ ہر چی چیزے۔ اگر شما ایشی زانے، الم کمنٹ بھی دیے۔ اور ما ٹیٹیں وردشی کتا۔ اور من اچو ہیت کتا برابراں۔ سیدھا دیم پہ لوگا برواں۔ ہمشہ ٹائم پاس کنگا۔ وشیں مئے کرا نظارہ گور، خاص کر یعنی یکے بزانت، یک چیز قدرا بزان۔ کوئی سرا کپتگا، گرگ نبی، نزدیک رو بال کن۔ انچو ماشاءاللہ انسان ہے بھائی، آواز اشکن رو۔ ہر کجا وتی خیال بدارے گوں۔ اللہ میارے۔ لین نیست۔ قوم سک بزگیں۔